ጉድ ለማጊ ሓውና ታይና እንሰምዕ ኣለና ብስራት ተኣሲሩ ይባሃል ኣሎ ሰላማት ቤተሰብ ስለ ብስራት የክናገር መጽ የለለኹና ብስራት ሓወይ ኣብ ዝሐ ሰዓት ብጣዕሚ ኣብ ከቢድ ፈተና ኣብ ብጣዕሚ ኣብ ለጨነቕ ነገር ይንዮ እዚ ጥራሕ ይኹንን ሓደገኛ ውዲት ኣደመ ድማ ተቃሊዑ ይባሃል ኣሎ ሓደገኛ ሚስጥራዊ ውዲት ኣደመ ተቃሊዑ ብዝብል እዮም ከምኡ ድማ መስካሕክሕ ኩነታት ንዘውዱ ዝቀተለ ተፈትሑ ዕድመ ለክዑ ተፈሪዱ ዝነበረ ድማ ኣብዚ ሕጂ ሰዓት ነፃ ተባሂሉ ባጫ ደበሌ ድማ ጦርነት ተተጀሚሩ ግንባርን ደጀን ዝበሃል አይክልን ይለናል ዋንስ ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም ይሄን ሰላም ፍቷት ተኸተልቲ ክሊር መልቲ ሚዲያ ነዚኦምን ላአኹም ከስሕቁን ከዛኒም ደልናዮም ቪዲዮታት ላአኹም ሒዝና ቀሪብና ኒና ኣብ ምድላዋትና ለለኩም ሓሳባት ድማ ኣብ ኮሜንት ጻፉልና ኢኹም እዚ ቪዲዮ እዚ ድማ ኣክዳስ ስለልኾነ ናብ መላእ ዓለም ንክባጻሕ ላይክ ምግባር ጀምሩ ኢኹም ክሳብ መወዳእታ እዚ ቪዲዮና ድማ ሓቢርኩም ምሳና ጽንሑ ሰናይ ጸናይት እስኪ ኣብዚ ብለላ ለኹልና ጠቃሚት ዘረባ ናይ ልሙዓንት ምድላዋትና ክንጀምር ኣነ ባዕለይ መሲል እየ ልነብር እምበይ ከም ጎረባይ ኮይነ ክነብር ኣይኽእልን ትለናላ እስኪ ነዳምፃ ካብ ፀባይ ደስ ልበል ነገር ማለት እዩ ባዕለይ መሲል እየ ልነብር ማርያምን የለኩም ለኹ ዋ ታዩ ደግ ወፂኻ መሓንሓን በቃ ኣረ መንጎ ካፕለይ እትይኹም ማርያምን ዋ أمكينا سقيل خاتلي يدي بخني وانبرز حين خاستلي كفتلي بالخني بقى أبزي أتي سوفتس ليس أرق خالي بقى أسيل خم حان حان سجزايتو موتشين يزم قليتو موتشين جزادا نغير وا من يخصقي خديجة جزا خدني كنا مسريخ تولع مريم وا بالغاب عارف ندم سلايت أيو تقوى مكينا علي وزولي لا أتلوخ أنا وا تاكس كوات تطبي خم خد قلني اس مريم عرفها بقى مريم وا بسر الود لا انت نيتخنا طوزيتخنا بسر وا عقوني او بزح ጭንቀኒ او بزح سرح بيزيو وا لا خلاص توسون برلاس حبايو علي مريم تخويلو كل طبقي دس فهلي حارف يقل يخبر خطريتك برخ بقى لا عايز بقى سيدنا عندي نبلي ومريم المجمرة جدي بحق التناقر سقول أغني أقاتمني أب تيك توك أنا بتعمل الجرم حد يخن دكان سيو مالتيو لفك أريخن سي أكبر لي لا بالخن بتعم تشجروا ما يتخكل يا دك تعتو قوني أو جزا خرايك حسبي ورجعنا قالتك حسبينا لدك تبعتو تتحسوا لهم بزحت سبات أب عدسها طرح خوني أب التفعلوا عدتات مالتيو أب سجابيت وي أب دام جبيت أتيخا بزحنا قري قتم مو أبزني أقول تايهم قتم مسكيك أرى قد رأي شخم دولتنا عزنا ما رأي دمت إلنا ما نفتي شغل تعيا سجاري تايزو ها إحنا دينا دولتنا عزنا دولت إحنا لما أوقارا مع أنت أمنا مخاطات فوق متقلنا وصلنا كاسر يقولون ما رأي يقولون من يقولوا شو السجار دي تجاوزاتي ما تيم دولت يا رأي طعمي دقرن قد أنا كرم منهم أيدعي لا أنا حاطه يجينه قم جاءت يدعي له زاقفت التفلاليو دامجي التفالي بقى مجوي خاطريمو بتعمس لي مجوي مسألة لخنا حمل دلهايو حمل تصبحايو عايز مجوي أي مسألة هنا إذا الفليل ولا أنا حمل اللقطة هون حكينا تيماتيم لبلبي المثل تيماتيم لبلبي همزي اللي مثل كان بي تقطع يا سجا كويلاتنا أتوم بدأ سجا بيزهم التعززهم ومتو كاوس خاطر لا أتعززهم أستغلا أنت كده فتحي درف ما كاو ريت كعسرته ريت سنة ما عليك لا تكعسرته أو لا تأمت لي ما ها اسمع معنا بيسين صدق እወድሃለሁ ስል ሂደህ ከኔ ጋር አልሄድም አልከኝ ከዛ ግን በኋላ እወድሃለሁኝ حميم خي أقوله كعسرت حدا حميم خي أو أتخكل يعني ما زال أو أكيد فكني حميم خي بالقناة تخكل حميم أيام بي لا الخدر فيه كعسرت
عصرت حد لو هو كوا أنا يتريني أنا كعصرت خلته يعني أودي سؤال لكم سوات مالتيو سرحني أولاو لكم جزينا جنزنا قلتنا تدور لكم أدرجزو بيزكم بك أدرجورو واي نقول حيلي هم زعين السولة باني أيوم كوي لا يهم تنكرت سناقن أي تخكليو أبا دي سبب بصحات التفاعلوا أكلت دلالو إنا وهالت مالتيو صراح كنا أطرقكم يا كنا أطرقكم لا لهم كأبدت قبلوا ويلخون بك بزح سبب تنكرتون ياهم منا بيزهم أدرجزو تخكليا أنا لا لخون صراح كي جننا ويملخون وعل كيف تصرنا لخون كأبدت تلينهم أوكي ما جا سنف تمهري إيش كل ده قال إذا سنني وقت قرط يا أخي سؤال سنف قال أي معلتو كلاسي أتخا خير إيكا تقولي إذا أنتم تايجير دخول ندام هركو خاص حنت نجر زي تحس حساس وين يا سنف زغول سالي خن نمبر ترى اللي خن حسيتني إيش حتىك هم بإنجليش تين دولة نسوا تايلنا يمكن تسوعهم بعلم لي مزمزوا كوا أصلا مهرين حسيتني أنا كيسة رخيون عخز حتىك إيشي صعدة بإنجليش تيبهال ندعي تخبر بزعات على تمهري أنت حمو صعدة بإنجليش وايتي زبهال أنت يبهال وايت بس أنت يبهال بإنجليش صعدة وايت أنت سنف وايت رأت صعدة إندي والكان ما صعبة خط الليندي تعال سوي ديزيا أنت خم عينة سنف تمهر أي متني صعواس ميلكي زبهال أنت يبهال ميلك بس إذا حتى أنا ملساي نجركان نتصاوى ميلك انتلنا يو نرجو خنتين له مين لك لسا ميلك تايلنا يس لرجو تايني ولا تقوللاس مينيليك بتعميل قرن تسكول إذا كنت تزناني نادي خدام بي حملي خونت فلتي خسخال أبس خصعت أب كتبها مغلب تعميم مسكي خونتات عامل له تفلتيهم نايت خونتات سيخون ناي قفا خونتات بتعمي مسئلة إني أكاب باجاج لاوردخا بسرعة أنا كابلك نخو محاوريها سمعتي كاب باجاج لاوردخا مقفاف من قد الأخير تصنيحها أو أنقول تصنيحهم يقفها يلاقي منيو اسكي مغلب أبس ساعات حامينيا لبل اسكي كريكو ريوه ما شو ما نصعتي من نسوي بالي اللي أوزي ولا حدث ولا بكا ريوه بتعمي له فرح ريوه زي ما قال إيه ما قال أنزل خلنا ساعات ولا حدا ريوه نانا كزوبو لو عاتيو يلا سنة فقنت تعمي له فرح جزي بتعمي مفرح جزائي يومو ياو مقالة أبز خصعات أترجع يعني كوطات وطات تشوكع لنورلو جزي وطات تسديتو لنورلو جزي يونيو تجرايمو فطاري مواصو يفطر لنا إنالو بزغصل أبه ساعات أم محور ميديا مزار للو قداي بزعوا تيك توكر بسراتيو بسرات خم فلتو أو التفاعل يشرحتي لنطف حاونا أيو تعمي نفوع عرام وطات حاونا أيو أبز خصعت له ياو بعصالو توري بتعمي لا سرح لنا ولا أيو دحو حد ما تايم لغنيلو هزي أسيرومونيو اسكي إذا حبريت هزي نسمعيا سلامات بيتسب سلا بسراتيك ناقر مسئل اللغنا بسرات حوي أو زح الساعات بتعمي أو غبيت فتنا أو بتعمي أو لجنق ناقرينيو إجزاوير أملاك أوزل اللو مواسط يفترلو كاو بمغطال للا عسراي زور عشان نفس لغنكم حواتنا منهم نايخم ناقر نايخم جنزم ما نملو وصلوا لغمين نغالغم يلي بعويو حاونا فتنا سلولو لينا سوغلناكم نينا أو زغرا معلتي مس بسرات حاوي نمسينا بإذا خاتكم بتعكس تتصبينا فوتوتي آخر تقي لغنكم للا إجزاوير أملاك أوزل اللو حونا مواسط يفترلو ያው እዚህ ልረኽሞ መሳርሕቱ ለብስራትዩ ከምልታ ኣሰረ ያው እቲ ናይ ቀረባ ዓርኩ ይነግረና ኣሎ ማለት እዩ ብስራት ማለት ከም ኩልና ንፈልጦ ዓዱ ልምድሓን ዓዱን ህዝቡን ልምድሓን ናብ በረኻ ወሪዱ ዝነበረ ሓውና እዩ ኣብዚ ኸሰዓት ለ ብጣዕሚ ብልተፈላለዩ ስራሕቲ ልነጥፍ ነበረ እዩ ያው ታይሃም ልገብረ ለለ ከዛ ኣሲሮሞኒው ከም ዝፍለጥ ብስራት ኣብዚ ቀረባ ግዜ ኳስ أداء خزال البهلا تأثير اللورا حنتي إننا بدعم سلام عدنا سلام يقول لنا بمال البوستات لأن ما لشلمن شلمات
رينا يوينامو ياو بسرات مواصع ويفتر اللولابلنا بالغزل دما بتعم بلسكح كخونتات لزودو لغتلا جبنيا كاب اسر بيت تفتحو بتعمي زحزن نجر دوخ نجركم عبد الحجي ساعات بسرات تأثير له انت اي غير تأثير ديلكم ما كان بسرات بعال زودو كيد فرا كي قتل ايلو هيوتو نخحلف هزبون عدو نخحلو ايلو برخا وريدو ما كان ناي عدل غداي وي دما كابسول ترى بهيوت تريفو تمليسو يكون دا انبر عبد الحجي ساعات تأثير له اذا حاونا دما انت ساب عد صنيحو بخندي ملامل نزا حفتنا زي نمدحان خندي ملامل طفيوم اذا حاونا دما عب غزا صنيحو نزا حفتنا نزودو قتيل كاتباهيل دما عدم لك تفريدو زنبر دما عبد الحجي ساعات نصا تباهيلو وصي مالتي حجي تግራይ ابزن كلتا سالتات انت عينت فرد لا حاسيكم مريهم فلما نز فيديو زمو بليس بسخالكم متنا بزح حسابات نخبصح فتحي نخركبسي زو فيديو زي لايك غيركم جمرو نا بزح حسابات كبصح دما بليس شير غبرلي ابز حج ساعات مكم كلاتنا كم تنفلطو مالتي بسرات كابرخا مسملسه مالتي هيوتو نخقير لعلن تحتن إلو توساخ دما ترافل جميرو كافتن زرخبن ገንዘብ دما صقومات نخحجز كابوز حسابات እናለመነ ዝቆሰሉ ወይ ድማ ዝሰጋደሉ መሐከም ዝሰአኑ ተጋደልቱን ከሐከም ለዓለን ተሐተን ክብል ንሪዮ ነርና ንሱ ጥራሕ አኸለን ለቶር ጀሚርውን ካፍተን ዝረኸበን ገንዘብ ድማ ዝተጸገሙ ወይ ድማ መሐከም ዝሰአኑ ሰባቱን በታ ዝረኸባ ካፍተን ዝረኸበን ዓቅሙ እና ሓገዘ ንሪዮ ነርና ማለት እዩ እንታይ እዩ ሕጂ ንብስራት ዘእስሮ ነገርስ እንታይ እዩ እንታይ ኣናይ ተረዳእን ምስሩ እንታይ እዩ ትግራይስ ናበይ ገጽያ ተብል ዘላ ምንም አይርዳን ዘሎ እግዚአብሔር ብዙኾነ ብዛዕባ እዚ ጉዳይ እንታይ ሓሳብ ኣለኩም እስኪ ኣብ ኮሜንት ጻሕፉ ብጣዕሚ ለሕዝን ትግራይ ያው ናኽል ሓንቲ ትግራይ ኾን ኸስ ክልተ ዓይነት ትግራይ ኢና ንርኢ ኣለና ሞ ብተሓደ እቲ ገበነኛ ዝኾነ ትፍታሕ ብተሓደ ብቲ ካልኣይ ጎኒ ድማ ለዋዕሉ ለመቕያር ጻዕር ልብል ወጣት ወይም ለለ ጻዒሩ ጽዒሩ ለለ እቲ ካፍተን ለግነይን ልቶም ጽጉማት ልሕግዝ ዓይነት ወጣት ላብ እስር ቤት ኢና ንርኢ ለና ናይ ትግራይ ኩነታት ሞ ያው ብጣዕሚ እዩ ልገርም ኣብዚ ኣነ ኩሉል ድሊ ታዩ እግዚአብሔር አምላክ እንድዒ ልቡና ይሃቦም ዞም መራሕቲ እዚ ለምንም ክምለሱ ኣይኽኣሉ እና ኣብዚ ለለኩም ሓሳብ ኣብ ኮሜንት ኣቕምጡ ለኹም ሓበሬታ እዚ ድማ ላብ መላእ ዓለም ልክባጻሕ ላይክ ግበርዎ ኢኹም بالغزل حدقنيا مستراوي وديت أدم تقاليع يبهال اللوموسكي تي وديت تايو نسمعيو حدقنيا مستراوي وديت أدم تقاليع بزبليم عاوزين مزل كاوشت إذا رخمنا يومين حبريتها كم زرقاقصو وجلة فتلتين قبل عليه ህዝባዊ ትካላትን ከቢድ ጨፍጫፍ በመፍጸም ህዝባዊ ተቀባልነት ንምርካብ ናብ ሓደገኛ ጎንጽታት ንምእታው ዓብይ ውዲት ተሊሙ ከም ዘሎ ተፈሊጡ እዚ ኣብኒ ጋዜጠኛ ደሲ አሸናፊ ካልኦቱን እዚ ወዝዑ ሓበሬታይ እዚ ጉጅለ እዚ ኣብ ልዕሊ ህዝባዊ ትካላት ሃይማኖታዊ ቦታታት ህዝቢ ኣብ ዝከበሎም ከባቢታት ፈንጅታት ክፍንጅሩ ብምግባር ደብዳብ ድሮን ብምፍጻም ከካይዶም ሓሲብ ዘሎ ድሕሪቲ ጨፍጫፍ ድማ እዚ መጥቃዕቲ እዚ ብስርዓት ብልጽግና ዝተፈጸመ እዩ ዝብል ናይ ሓሶት ተረኽ ብምውዛዕ ህዝቢ ንምልዓልን ወጥር ንምፍጣርን ዓላማ ገይሩ ይሰርሕ ኣሎ ነዚ ዕላማ እዚ ዝኾኑ ተፈንጀርቲ ነገራት ድልዋት ዝገበሩ እንትኾኑ ብተወሳኺ ንደብዳብ ዝኾን ንሓፂር እዋን ፀንሕ ናይ ድሮን ክራይ ንምርካብ ንምርክዝ ዝበላ ሃገራት ብፍላይ ንግብፅን ሱዳንን ሕቶ ቀሪቡ ይርከብ ይብል أزم صعبو أكلات بمستر بمتأخر أو استفلالي بوتات تجري بمبوتات تفنجرتن بمفندع حزب منقسن بالسجنا بمولا عفو نخصالون ناي حزبي معامل نخل العالم وسان حليف مولو تمزو وصل سبات قدامي من جرينو خلاي ودن بيتي جنرال ودن بيتي مالاتي خلاي ود مدن كم فدانيو جنرال زيون قصلستي بجنرالاتي أزي وجلة ببعلو حرقة بمفتام نام منقس فيدرال المسباب نمتقعتي استحاري بوتات أزي وجلة ببعلو حرقة بمفتام نام منقس فيدرال المسباب نمتقعتي استحاري بوتاتاتن تكالاتن دما تزرزير مولو وصلت تكالات ويدمانا إفرت تأمت تكالات مسوس من فابريكا مسفن اندستريال انجينيرينج المدى شركة أمريك فابريكا بوتاتاتن أخيبا منقس قاسز بدما عداقاتات مأتون موصن أوتوبسات ويدما من نارياتات هوسبيتالات مأكب حكمنا زغونو كأون حزباو هايمانوتاو تكالات زي أو سفرالي فابريكاتات بيت كريستيان مسجدات أوزيوم أنا مقبار حاسيوم ولو مالتي حزب تجراي زي نايتو جل شرح مخانو بنصر فلت يقبع نزي دماون شيطانون حساب كلنا حبيرنا قدينا بمفشال نهزبنا كاب هلكيتن موتن ندحنا بزمن زحلف ملختي بطعمي وسان ملختي قدم حزون ناقبر ومتيو تهزبكو ني قبر عديت خسار أصعو ندابلو أتي ملشا خطفق بدحريو حلقي تكفصم
نزخون من عسيون كلاش اندهبكا كتكوسو بدحريو مصيوم كتشفشف خنداي غدنا تغبر صنيحو حزبون يغورو ولو باعوي خانا حوزين ناي حوزين دبداون بوزح زبحالو لو غداي مالتي سلازي خمسه عينت حرغنيا زخونه وديت حيزملو از وديت زي بدن بتردينا خنقالسو ميزغبانا كنطنقون يغبانا صباح نغو ايغبرون ونه يبال ناغبرون سلازمصو منالبات ناي حرامريت تغادل تفنجرو خمس غيرو ناتبالون خنداي غدي يغبر خمس نبررينا ننبع لفعاتيكو بزعمهم كم حرامريت زمصو سوات فنجي دبريوم لنا بزل ويدما بومبي افنديوم لنا بزبل خنداي زرباتات يزرب نير خنداي دراما يسرح نير سلازي خمس عينت وديت حيزملو حزبنا خطنقق يزغبو عبل عليون كدبدبو خمس خلو مو خانا بصلا ان مسبات حزب نملعلون زبل خبت تزخونو وديتات حيزم بتصملو حزب يلعلن امبي نسلامي سلازبلا ياو نعهاوني قد فكر يدبدبكالو بزبل اسك عدرونات كاو سودان نغصنون تكرايخا عبل عليت حزبي او تكالاتون حدغا مفصم بدحري خا نخلع المغارون وديتات حيزملو زي بدن كنردا يزغبانا ያው አፍቶም ተካላት አፍቶም ከዝል ተገለጹ ተካላት አካባቢ ለለኹም በጋሩ حواتنا ልንሽ ግዜ እኮ ተሆነ ንሽ ገለልተ ትልሞ ለቤተሰብ ወይም ለብረህ ለለ ነገር ኸይድኩም ተትነብሩ ናትና ምኽረዩ ተናሰ ማንንም ይተኩሶ ማንንም ማለት እዩ እስኻትኩም ካፍቲ ተጠቅሰን ለለዋ ቦታታት ንሽ ይርሐቅ ኢልኩም ተትነብሩ بالغصر ጦርነት ተተጀመሩ ኤርትራ ለባህል ንግስቲ አይህሊ ይበናሉ አምባሳደር ባጫሪ በሌ ዋንስ ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም ይሄን መታወቅ አለበት ሶ ጂኦግራፊው ይቀየራል ፎር ዛት ማተር መንግስቶች ይቀየራሉ ጂኦግራፊው ይቀየራል ዝም ብሎ አይነት አይደለም በቀጠናው ማለት ነው ለምሳሌ ያክል በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ዲማርኬሽን የለም እኮ እሱም ራሱ ሌላ ችግር ይፈጥራል በኋላ ሌላ ችግር ይፈጥራል ይሄ ይያዛል የኤርትራ መንግስት አይኖርም የኤርትራ መንግስት በማይኖርበት ጊዜ ምንድነው ሊመጣ የሚችል አይኖርም አይኖርም በራሱ ይጠፋል አይኖርም ጦርነት አይደለም እንዴ አሁን እኮ ጦርነት በሚሆንበት ጊዜ ሎክ ደጀንና ፍሮንት የሚባል ነገር የለም በዚህ ዘመን የሚፈጠር ጦርነት ደጀንና ግንባር የሚባል የለውም ሁሉም ግንባር ናቸው ይሄ ማለት ምንድነው አስመራና በባድመ አካባቢ ያለው ግንባር አስመራ ደጀን ሆኖ ባድመ ግንባር ሊሆን አይችልም ሁለቱም ግንባር ናቸው ካርቱም ደጀን ሆኖ አልፋሻ ግንባር አይሆንም ሁሉም አንድ ናቸው ስለዚህ የሚሆነው ነገር ምንድነው መንግስታትም ይቀያየራሉ ጂኦግራፊም የሆነ ያን የሚፈጠር ነገር ይኖራል አሁን ይሄ እዚ ይሆናል ብዬ ያን ማድረግ አይችልም ነገር ግን ሪዛልቱ ይሄ ነው ይሄ ግን አስፈልግም ለሰማዕሞ እዩ አቱም ናይ ትግራይ መራሕቲ ትናይ ሰላም ቁልፊ ኣብ ኢድኩም ይላለሞ መጀመሪያ ቅድሚ ላብ ኤርትራ ኸይድኩም ሰላም ፈጢራ መባል እስኪ አፍታ ትግራይ ለላ ደጎማ ኣብ ምስ መንግስቲ ኢትዮጵያ አፍታ ትግራይ ለሎ ህዝቢ ምስተብ ትግራይ ለሎ ህዝቢ እስኪ መጀመሪያ ሰላም ፍጠሩ ሓደኩም እሞ ድሕሪኡ ምስ ኤርትራ ዲዩ ወይስ ምስ ናይ ፌደራል መንግስቲ ዲዩ ሰላም ናይ ምፍጣር ሓሳብ ክልየኩም ማለት እዩ بالغصل خزون TPLF عرفن يقول أبي أحمد أهونم TPLF على الرفم أهونم TPLF بقرا بكين لنك كان يفلقان لسبات تنيا ستت يميقوازو TPLF بفتسم دل ማግኘት የማይችል እንኳን ቢሆን በወጣቶች የትግራይ ልጆች ላይ በህይወት የመቀጠፍ የመቁሰል አደጋ የሚያስከትል ስለሆነ ሰባተኛው ስተቱ መስመር ስቶ ሳይሄድ መማር የሚችልበት እድል መፍጠር የራሱ ቢሆንም እንኳን እንደ ባላንጣ አትንኩን እረፉ ለማለት እወዳለሁ። የነካካቹን እንደሆነ በተለመደው መንገድ የከፋ ቅጣት ይደርስባቸዋልና ትናንት እንኳን ክስ አቋርጠን እስረኞች ይውጡ ስንል የቲፒኤልኤፍ ጀሌዎች ከፊሉ የአማራ አካውንት ከፊሉ የኦሮሞ አካውንት በመክፈት በሚመስል አካውንት በመክፈት እኛን ለማባላት ሳይተኙ አድረዋል። አማራን መስለው ኦሮሞን መስለው ብዙ ጥረት አድርገዋል። በርግጥ አማራና ኦሮሞ በትናንሽ ጉዳይ የመኳረፍ ባህሪ ያላቸው በንግግር ሊስተካከል የሚገባው
ነገር ግን ኢትዮጵያ ስትነካ ሁሉ አጀንዳዎቻቸውን ወደ ኋላ ጥለው በጋራ በአንድ ጉድጓድ ሞተው የኢትዮጵያን ነጻነት እንደሚያጸኑ ባለፉት ጥቂት ወራት ከማንም በላይ ቲፒኤልኤፍ ትምህርት ወስዷል። ተኸታተልተይ ከም ትሰማዕሞ እዩ ዶክተር አብይ አሕመድ ህዝቡን ልኸፍአ ካብትና ቅድሚ ሕዚ ልኸፍአ ህልቂት እዩ ልመፅእ መራሕቲ ህወሓት ሕደጉ ይብሎ እሞ ያው እዚ መልእኽቲ እዚ ናብ ኩሉ ኣብ ኩሉ ዓለም ዘሎ ትግራዋይ መልእኽቲ እዩ። ስለዚ ኣብ ኩሉ ዓለም ዘሎ ኢትዮጵያዊ መልእኽቲ እዩ። ስለዚ ኣቱም መራሕቲ ከዝለ ኣደብ ግዝኡ ልቢ ግዝኡ ናይ ለሙዓንቲ ምድላዋትና እዞም ንረኽሞም ዝመስሉ ነይሮም። ያው ኣብ ምድላዋትና ክነስተኻኽሎም ልግባእ ነገራት ተሃልዮም ድማ ኣብ ኮሜንት ፃሓፉልና ኢኹም። ክሳብ ሕዚ ምሳይ ስለዝነበርኩም ብጣዕሚ እየ ለመስግን። ኣብ ቀፃሊ ብካሊእ ምድላዋት ክሳብ ንጋነ ሰላም ሁኑለይ ስያ